بسم اللہ الرحمن الرحیم۔ مروچی کہ مئے لیسن نمبر 26، 26 نمبر لیسن ءِ تہا ما شمارا اے پکچر ءَ ہائی پاس ءِ تہا، یعنی ہائی پاس دئیگ ءَ چہ بعد ایشی ما تھریشولڈ کنیں، مئے کرا پکچر انچو ظاہر بیت جیسا یک پینٹ کتگیں پکچرے بہ بی، جو کہ دست ءِ سرا پکچر ءَ بنائیناں، جو پنسل زیراں بنائیننت۔ تو درساں چہ ساری پکچرے ما زرتا، ما فلٹر ءِ توکا رویں، مئے کرا کہتیں ادر، ادر ءِ توکا مارا داتگی ہائی پاس۔ ما ہائی پاس ءَ سلیکٹ کنیں تو ما گندیں مئے پکچر چینج بیت، دگہ وڑ بیگیں۔ تو ما اے اینڈ پوائنٹ ءَ موو کت کنیں۔ ما اینڈ پوائنٹ ءَ کارگیں، 6.3 ءِ سرا مارتا۔ شما مختلف سائز زرت کت کنے، مختلف ریڈیس زرت کت کنے، تاں من زرتا 6.3۔ ما ایشی اوکے کنیں، اوکے کنگا چی بعد مئے پکچر ما گندیں چینج بیت۔ اور ایشی چی بعد ما رویں امیج ءِ توکا مارا داتگی ایڈجسٹمنٹ، ایڈجسٹمنٹ ءِ توکا مارا دئیگیں تھریشولڈ، THRESHOLD، تھریشولڈ ما ایشی سلیکٹ کنیں۔ سلیکٹ کنگا چی بعد ما گندیں مئے پکچر چینج بیت، جیسا دست ءِ سرا بنائینتگیں پکچر بی۔ اور تھریشولڈ مارا بکسے پچ بیت، بکس ءِ توکا یک اینڈ پوائنٹ دئیگیں۔ اے اینڈ پوائنٹ ما اے سرا برگیں، مئے پکچر ڈارک بیگیں، جو پکچر تہار بیگیں کہ پکچر بنتا، لیکن آئی توکا شیڈنگ باز ایں، آئی توکا تہاریں پکچر۔ تو اے اینڈ پوائنٹ ءَ ما رائٹ سائیڈ ءَ برگیں تو مئے کرا ما گندیں پکچر خوبصورت بیان ایں۔ اگر زیادہ برنیں تو مئے کرا ہچ ظاہر نہ بی، جبکہ اینڈ پوائنٹ ءَ ما کارگیں تھریشولڈ لیول ما دئیگیں نے ادا ڈارک بیگیں۔ شما دے 112۔ اور پکچر ءَ اوکے کنے، سوری، تھریشولڈ باکس ءَ اوکے کنا تو مئے کرا پکچر تیار۔ بس سمپل کارے۔ اگر شما سمجھ نہ اتکا شما دوبارہ ویڈیو بچارتا اور منی ساتھ ساتھ پریکٹس۔